ألا حزن مع الله ألا حزن مع الله كالله كهونه كالله قال لنا سوينا حزن من أجنانيات جوال الله يستنى قلبنا طهارة الله يهدينا إذا سيرة يوم قرأ صلاة على النبي دلائل الخيرات الله تنبيه الله فتح الرحمن يا مجانا صلاة إبراهيمية على السنة صلاة على النبي ما بزال ليلة وداد وجهه مكماما هي علم متكراو بتشيخ جماعة قدامي هو متسلف باچو عندي كانت ጋር ያሉ جماعة ቅርብ ሰዎች ነብዩን የሚወድ ሰው መሆን አለበት ይሄ ጥላቻ መሐባም ይጋባል ዘመድ የሚጠላ ሰው ቤተ ሲመጣ እኮ ዘመድ እንድትጠላ ያደርጋል ዘመድ የሚወድ ሰው ሲመጣ ዘመድ አዝመድ እንድትወድ ያደርጋል የረሱል መሐባ ማለት ውስጡ ላይ የረሱል ፍቅር ያለበት ሰው በአንድ ጀልሳው ረሱልን አፍቅራት ተነሳ ሰማይ إذن الرسول وداجوس كما ሌላ